نما محترم و تعصب بیانات و سیرت د نبی علیہ السلام مبارک پنٹ باندھ کتلی دا مختلف و خطیبانونا دا مختلف و علماء کرامونا بتاسو د نبی علیہ السلام سیرت اور دلی. لیکن نن انشاءاللہ الرحمن دا آقائے نامدار محمد عربی دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا چہرے مبارکی او دا وجود مبارک یوسو جلکیان تاسو طویم او درب نہ امید کم انشاءاللہ الرحمن چہ دا ہر امتی دا الفاظ دا نبی علیہ السلام او دا چہرہ او دا جسم دا نبی علیہ السلام مبارک اور تپت اولگی گی قسم دے چہ دکے با ایمانی جذبہ پیدا کی گی دا دپزڑ کی با عشق دا نبی علیہ السلام پیدا کی گی او دا تا با پسنت مانا پسنت بانے عمل کولو تا آسانی پیدا کی گی دا ما محترم انشاءاللہ الرحمن دا ٹول نمخ کے ما خطاس تا اوی چہ نبی علیہ السلام مبارک پا دے امت کے دارات لن زمون دا پارا یو اعزاز دے زما محترمو دا خو ماتا استوی ورنا دا عدم علیہ السلام نوالا تر قیامت دا سبا آخر پوری دا نبی علیہ السلام مبارک پوری چھ سمر انبیاء را غلی دی دا آغیر طولو دا التجاوہ اللہ ممتدا سے سا اعزاز راکا چھ دا آقائی نامدار محمد عربی دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک پوری زمون دا نمتد چھ زمون علکا زوب دا اغپا امت کے راشم زما دا اغسر سنہ سن نسبت راشی دا آدم علیہ السلام پا بارک راجی پا آدم انسانی بان یادی گی چھ دا طولو اب دا طولو انسانانو پلار یادی گی چھ دا طولو انسانانو آباو اجداد پا نکہ بان یادی گی لیکن کل چھ گویا جنت تلڑ شی آدم علیہ السلام با التجاو کی اللہ زما پا دنیا کے آدم نم دے اللہ تا زما پا دنیا کے ہر قسم التجا خواہش پورا کرے دے اللہ زستا پیغمبر ایما اللہ زما نم آدم دے پا دنیا کے ماتا فخر دے چھ زما دا پشنا آقا نامدار محمد عربی محمد الرسول اللہ پیدا دے اللہ زیو التجا کم خدا یو سوال کم چھ پا جنت کے مالا دا آدم نا نم بدل کا وہ مالا نم کے دا ابو محمد صلی اللہ علیہ وسلم دولو آئے سبحان اللہ دادا نبی علیہ السلام مبارک گویا دا عشق خبر ہو زمان محترم توجہ کوئے دادا جذبے ہو دا ایمان خبر کن تا اس تا بپتہ لگے گی انشاءاللہ رب گویا زمان رب ورطا ہوئے زمان رب ورطا ہوئے آدم نند پس تا پا جنت کی نم ابو محمد چھو آدم علیہ السلام مبارک پا جنت کی پا ابو محمد باندے آدھے گی تو چوچ سر سبحان اللہ دا خود نبی علیہ السلام مبارک دے دا خبر کن چھے دا اعزاز دے دے امت تا پارا سلام علیکہ سلام